اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. نهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد. یا مولاتي، یا آل محمد دا خالق، مومنین دا ٹورا، اپݨی بارگاہ چ عبادت شمار فرما۔ میݙا اللہ، جیڑھے مومن بیمار ہن، صحت کاملہ عطا فرما۔ جیڑھے بے اولاد ہن، اولاد نارینہ عطا فرما۔ جنہاں کوں ݙتے نی، انہاں دے عمراں دراز فرما۔ مالک اللہ، آل محمد دی عزت دے واسطے ہی آیت اللہ علی خامنہ ای درجات بلند، ایران دے دشمن کوں نیست و نابود فرما۔ فاتح بݨا میݙا مولا ایران کوں۔ سارے مومن دعا منگو، وقت اخیر ہے، مک ڳئی ہے ڳالھ، ٻیڑی کندھی لڳ ڳئی ہے۔ مولا ایران کوں فاتح بݨاویں، دشمن دا وار خطا کریں میݙا اللہ۔ ساݙے وارث کوں بھیڄ چا میݙا اللہ، بھیڄ ساݙے سردار کوں میݙا اللہ۔ مجلس عزا دا ثواب، لنگر طعام نذر نیاز دا ثواب، 12 دربار اچ ہدیتاً پیش کرینے، اتھوں جیڑھا ثواب ملے چا ہر دم معصومین دے دربار اچ پہنچا، اتھوں جیڑھا ثواب ملے خصوصاً ساݙے بھرا شاہ نواز دے روح تک پہنچا۔ انہاں دے جتنے بزرگ ٹر ڳئے، انہاں دے روح تائیں پہنچا۔ درجات بلند فرما، امام زمانہ دا قرب نصیب فرما، امام حسین دی شفاعت نصیب فرما۔ توں معاف چا کریں میݙا اللہ، معافی ݙیویں کریم۔ اللهم صل على محمد وآل محمد۔ صلوات سارے مومن مل کے پڑھو۔ جیڑھے بندے صلوات کوں ذریعہ نجات سمجھیندے، او کھلے روح نال صلوات پڑھو۔ ہک نعرہ ہی سݨاؤ مولا دے ناں دا۔ گھر ہے، وطن ہے، روز پڑھدے آئے۔ میں تو تہاݙا ٻال ہاں، بسم اللہ ہی ذاکری دی اساں تھئی۔ کیڑھا کو ذاکری ناز ہے، نہ ناز دی جا ہے۔ اے تاں نیاز دی جا ہے، پنݨ دا دربار ہے۔ ابتدا مجلس وچ میں ہک رباعی پڑھداں تے میݙا دل ایویں آہدے میں تہاکوں رباعی بادشاہ حسین دی سݨاواں۔ حسین امامت آلے لب متحرک کرے تاں حسین دی زبان the power کتنی ہے۔ حسین اگر امامت آلی نگاہ نال ݙیکھے تاں حسین دی نگاہ دی کتنی طاقت ہے۔ حسین امامت آلی سوچ نال سوچے چا تاں حسین دی سوچ the power کتنی ہے۔ اللہ جنت نصیب کرے محسن نقوی کوں۔ تے او جنتی لوگ ہن، ٹر ڳئن، موالی ہن، مومن ہن۔ تے انہاں دی لکھی ہوئی رباعی ہے، انہاں آکھے، حسین بولے تو پھر کتاب وحی کو اپنا بیاں بنا دے۔ سارے ٻچڑے جیون، یعنی اللہ دی پاک کتاب جیڑھا قرآن ہے نا، ایکوں حسین اپݨی ٻولی چا بݨاوے۔ حسین بولے تو پھر کتاب وحی کو اپنا بیاں بنا دے۔ حسین بولے تو پھر کتاب وحی کو اپنا بیاں بنا دے، حسین سوچے تو اپنے گھر کی کنیز فضہ کو ماں بنا دے۔ آباد رہو۔ حیدری۔ تہاݙے ٻچڑے جی، تہاݙے ٻچڑے جی۔ حسین بولے تو پھر کتاب وحی کو اپنا بیاں بنا دے۔ حسین سوچے تو اپنے گھر کی کنیز فضہ کو ماں بنا دے۔ اڳوں آہدے حسین نگاہ نال ݙیکھے تاں کیا پاور ہے حسین دی نگاہ دی۔ حسین سوچے تو اپنے گھر کی کنیز فضہ کو ماں بنا دے، حسین دیکھے تو 80 سالہ حبیب کو بھی جواں بنا دے۔ آباد رہو۔ حیدری۔ امامت آلی نگاہ نال ݙٹھے نا حسین، 10 محرم دی رات جیں ویلے حبیب آئے، کمر نون وانگ جھکی ہوئی ہے، ہتھ کمدے ہن۔ حسین دے ہتھاں نال تلوار ٻدھی ہے، نپ نہیں سڳدا۔ اے ایویں ایویں ہتھ کمدے ہن۔ میݙے مولا فرمایا، توں میݙا ٻڈھڑا صحابی ہے۔ آہدے تیݙی محبت اچ آیاں، اے کمر جیڑھی نون وانگ جھکی ہوئی، الف وانگ سدھی نہ ہووے تاں تیݙے محبت اچ آوݨ دا فائدہ کیا ہے؟ حیدری۔ یا علی، یا علی۔ اے الف وانگ سدھی ہوسی۔ حسین نگاہ امامت نال ݙٹھا ہے، حبیب جوان ہئی۔ حسین سوچے تو اپنے گھر کی کنیز فضہ کو ماں بنا دے، حسین دیکھے تو 80 سالہ حبیب کو بھی جواں بنا دے۔ اڳوں آہدے حسین چاہے جہاں جہاں بھی، جہاں بھی چاہے جہاں بنا دے۔ حسین اپݨا شہر بݨائے۔ نانے کوں آکھس میں اپݨا شہر بݨاوݨ ویندا۔ حسین چاہے جہاں جہاں بھی، جہاں بھی چاہے جہاں بنا دے۔ اڳوں آہدے حسین کے دل کی گر ہو مرضی، تو لوح کے لکھے کو مات دے دے، جسے محمد نہ ایک بخشے، حسین چاہے تو سات دے دے۔ آباد رہو۔ آباد رہو۔ تہاݙے ٻچڑے جیون۔ ہک ڳالھ فضائل دی سݨاواں چا۔ میݙا دل مصائب تے بݨا کھڑا ہئی۔ نوجوان دی برسی ہے، ساݙا بھرا ہئی۔ مولا اوندے درجات بلند کرے۔ تے ساݙا محسن وی ہئی۔ ڈھیر سارے بندے دے احسان ہن ساݙے تے۔ تے کروٹ کروٹ جنت نصیب ہو۔ مولا اوندے درجات بلند کرے۔ اے جݙاں اساں زمین گھدی ہے نا میں، تے میں اوندے کول پیسے رکھدا ریہا۔ ولا کوئی ڳݨ مونجھ ساݙی نہیں۔ چپ کر کے ݙتی ہاسے، ویندے تے گھندا ہئی چا۔ میں جیلے چاوݨ آیا تے میݙے کول پچھیس، پیسے پورے تھیندن تیݙے؟ میں آکھیا، یار کھٹدن۔ 50,000 میکوں ہتھوں ݙتے سی، جیبوں ݙتے سی۔ عظیم انسان ہئی، ساݙا بھرا ہئی، محسن ہئی ساݙا۔ ہو ہو، پتر دا ہتھ نپ کے آکھس، اذان توں فارغ تھی ڳئے تاں میدان خالی ہے۔ جوان دی موت برداشت کرݨا حسین دا کم ہے۔ صدقے تھی۔ بھائی جان، تیݙی فقہ دا بہت بڑا عالم ہے شیخ مہدی۔ آہدے میں 40 جمعرات حسین دی ضریح تے بغیر لالچ دے مجلس پڑھی ہے۔ آخری جمعرات میں حسین دی ضریح تے اکبر دی شہادت پڑھی۔ شہادت مکی نہیں۔ صدقے تھی۔ آہدے میکوں غش آ ڳئی ہے، مومناں کوں غش آ ڳئی۔ اتنے رنن، مومن بے ہوش تھی ڳئے۔ اے آہدے میں خود ہی بے ہوش تھی ڳیا۔ جیں ویلے غش توں فاقہ تھیا نا، میں ݙٹھے ستون دے نال ہک ضعیف ہے جیڑھا روندا کھڑا ہے۔ میں کول آ کھڑا، میں آکھیا منظوری the time ہے، منگݨ the time ہے۔ اتھاں کھڑ کے نہ رو، اکبر دے بابے دی ضریح کوں ہاں نال لا کے رو۔ میکوں آکھے، شیخ میکوں سنڄاݨ، میں سوالی نہ۔ تیݙے ٻچڑے جیون، شیخ میکوں سنڄاݨ، میں سوالی نہ۔ میں آکھیا، سائیں تساں کون وے؟ میکوں آکھیس، میکوں سنڄاݨ، میں اکبر دا بابا حسین ہاں۔ تہاݙے ٻچڑے جیون، میکوں سنڄاݨ، میں اکبر دا بابا حسین ہاں۔ میں آکھیا، سائیں کیویں آئے وے؟ میکوں آکھیس، اڄ توں بعد میݙی ضریح تے اکبر دی شہادت نہ۔ تہاݙے ٻچڑے جیون، میں نوکر ہاں۔ اڄ توں بعد میݙی ضریح تے میݙے ٻچڑے دی شہادت نہ پڑھیں۔ اے آہدے میں ہتھ ٻدھن، میں آکھیا، سائیں میں غلط پڑھی ہے، کوئی غلطی تھی ڳئی ہے؟ میکوں آکھیا، غلط نوی پڑھی، شہادت صحیح پڑھی وی۔ جیڑھے ویلے دی شہادت پڑھی وی نا، میݙی بھیݨ مصلے تے اکبر کوں جھولی اچ پائی ٻیٹھی ہے۔ ولا ولا پیشانی چم کے آہدی ہے، حسین، میں جو پالا ہئی، حسین دی برچھی واسطے پلیندی رہی ہے۔ تہاݙے ٻچڑے جیون، 18 سال جو میں پلیندی رہی ہاں، میں حسین دی برچھی واسطے پالا ہئی۔ پتر دا ہتھ نپ کے آکھے، اذان توں فارغ تھی ڳئے تاں میدان خالی ہے۔ او میں صدقے تھیواں۔ وݙے جگر ہن یار کربلا آلیاں ماواں دے۔ پتراں کوں تیار کر کے میدان دو ٹریندیاں ہن۔ حسین آکھے، ایݙی اٻاہلی تیاری؟ اکبر تیکوں پالا کیویں ہسے؟ ایݙا اٻاہلا تھی کے ٹردا ہے۔ صدقے تھیواں۔ لال اتنی اٻاہلی تیاری، ماں کوں نہیں ملدا۔ بابا رتوکا مل آیا۔ میݙا لال رات کیڑھے ویلے ملا ہاں۔ اللہ جنت نصیب کرے حافظ صاحب دے، حافظ محمد علی دے۔ اے انہاں دے لفظ ہن۔ آ میݙا لال آ۔ رات کیڑھے ویلے صدقے تھی پواں۔ اکبر آہدے، بابا تساں حکم ݙتا ہے، اڄ زندگی دی آخری رات، 10 محرم دی رات ہے۔ چاچا بھتریجا رل کے ایہو خیمہ دا پہرا ݙیو نا۔ اساں پہرا ودے ݙیندے ہاسے، بابا تیݙی امامت دی قسم ہے، میݙا چاچا ہک کرسی گھن آئے۔ میکوں آکھیس، اکبر اتھی کرسی تے ٻہہ۔ میں ہتھ ٻدھن، میں آکھیا، ادب اجازت نہیں ݙیندا۔ ہک توں میݙا چاچا ہے، ٻیا میݙا استاد ہے۔ میکوں آکھیس، تیکوں میں حسین دا پتر سمجھ کے کرسی نہ ݙیندا، عالیہ دا پلوڑا سمجھ کے کرسی نہ پیا ݙیندا۔ اکبر کرسی ایں واسطے ݙینداں، توں محمد دی شکل ہیں، تیݙی رات چھیکڑی ہے۔ تہاݙے ٻچڑے جیون، تھک پئے وے یار، توں محمد دی شکل ہیں، تیݙی زندگی دی آخری رات ہے۔ ہک دفعہ اتھائیں کرسی تے ٻہہ نا۔ بابا میں کرسی تے ٻہہ ڳیاں، میݙے چاچے میکوں آکھیا، اکبر برقعے لہا۔ میں ایویں پہلا برقع لہائے، میݙا چاچا ہولے ہولے اٹھدا آئے۔ ݙوجھا، تریجھا، بابا میں ناواں برقع لہائے، میݙے چاچے میݙی ݙاڑھی دا بوسہ گھن کے آکھے، لتھی سوہݨی آئی، ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی ہے۔ تہاݙے ٻچڑے جیون، اکبر لہہ سوہݨی پائی آئی، ایندے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی ہے۔ تہاݙے ٻچڑے جیون۔ اکبر لہہ تاں سوہݨی پائی وی، ایندے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی ہے۔ میݙے چاچے میکوں آکھے، اکبر۔ میں آکھیا، جی چاچا۔ میکوں آکھیس، اکبر ماء کوں مل آ۔ واہ واہ۔ تھک پئے وے تساں۔ بسم اللہ، بسم اللہ۔ میں صدقے تھیواں۔ میں آکھیا، بابا میرا توکا مل آیاں۔ واہ واہ۔ چاچا میں رات ملا، میکوں آکھیس، اکبر تیکوں ݙسائی نے تیݙی سکی ماء کون ہے؟ اوئے، اوئے، اوئے۔ صدقے تھیواں۔ میں آکھیا، بابا عالیہ میݙی ماء ہے۔ میکوں آکھیس، اکبر تیݙی ماء نہیں، تیݙی پھوپھی ہے۔ تیݙی سکی ماء لیلیٰ ہے، جیڑھے ݙینہہ دا ڄما ہے تیکوں چائس گھن ڳئی ہے، تیݙی ماء سکدی ودی ہے، ݙیکھاں ݙیکھاں ݙاڑھی لتھی کیجھی سی۔ لڳا ونڄ سکی ماء کوں مل آ۔ بابا میں ماء دے خیمے دے در تے ڳیاں، میݙی ماء میکوں پچھیا، اکبر تیکوں کئیں بھیڄا ہے؟ میں آکھیا، چاچا عباس۔ بابا قرآن پڑھدی ٻیٹھی ہئی، سر تے رکھ کے آہدی ہے، میݙا اللہ عباس دے فضل دی وݙی حیاتی ہووے، میں لوندی کوں پتر ملائے سی۔ تیݙے ٻچڑے جیون، بس تمہید مک ڳئی ہے تے ہک ویݨ میں کرینداں، صدقے تھی پواں۔ اکبر ہک دفعہ ولا لڳا ونڄ ماء کوں مل آ۔ اکبر ٹرے ماء دے خیمے دے در تے آئے۔ عزادار ہیوے، سوچا اکبر میݙی ماء دعا منگدی ٻیٹھی ہوسی، میݙا اللہ۔ آدم کوں حوا ملاوݨ آلا، یعقوب یوسف ملاوݨ آلا، میکوں اکبر ملا۔ علم دی قسم ہے، اکبر دی ماء دی اے دعا نہیں۔ دعا منگدی ٻیٹھی، آدم کوں حوا ملاوݨ آلا، یعقوب کوں یوسف ملاوݨ آلا، قاسم اتھائیں ہووے، میݙے اکبر دی لاش آوے۔ اندر قدم رکھیس، اماں میݙا سلام ہووی۔ بی بی آہدی، اکبر بابے جو بھیڄا ہاوی، لڳا نہ ونڄے ہا میدان۔ میکوں ملݨ آ ڳئے۔ اماں بابے آکھے ہک دفعہ لڳا ونڄ۔ اچھا، اکبر آیا بابے دی مرضی نال ہے۔ میں اتھائیں ویݨ کرینداں، ہݨ جیویں میݙا دل آہدے اونویں مل۔ اماں کیویں ملاں؟ بی بی آکھیس، 18 سال تھی ڳئن، اکبر میݙی جھولی چوں چوا ہاویں۔ میں تاں تیکوں رڄ کے ݙٹھا ہی نہیں۔ آ میݙی جھولی سم پو۔ آ میݙی جھولی سم پو۔ میں آکھیا، اماں میں جوان ہاں۔ جھولیاں چھوٹے ٻچے سمدن۔ میکوں آکھیس، اکبر جوان لوگاں واسطے، میݙے واسطے اڄ ڄما ہے۔ آ میݙی جھولی سم، میں ماء دی جھولی ستاں۔ بابا ولا ولا میݙی ماء میݙا سینہ چمدی۔ میں پچھے، اماں میݙا سینہ کیوں چمدے وے؟ میکوں آکھیس، چماں میں ہیں، پچھیں بابے توں۔ اکبر ہر رات حسین کئی دفعہ اٹھی کے تیݙا سینہ چمدا ہے۔ میں قربان تھیواں۔ اللہ جنت نصیب کرے عطا حسین دریشک کوں۔ اتھائیں ساݙے کول محرم پڑھدے پئن۔ اے انہاں دا لفظ ہے بھائی جان۔ انہاں آکھے حسین چمدا ٻیٹھا 10 محرم دی رات پتر دا سینہ۔ بھیݨ دی پئی ہے نگاہ۔ آکھس پتر تیݙا ہے، پالا میں ہے نا۔ حسین میکوں ݙسیا، میں اتھائیں گھدی آواں ہا۔ ستے دا سینہ ٻیٹھا چمدے۔ پتر تاں تیݙا ہئی، میں تیݙے توں منگا ہئی نا۔ حسین میکوں ݙسیا، میں اتھائیں آواں ہا، تیکوں ملاواں ہا۔ سید آہدے بھیݨ، تیں اڄ ݙٹھے، میݙی زندگی گزر ڳئی ہے۔ میں ہر رات پتر دا سینہ چمداں۔ پچھے بھیݨ حسین دی بھرا کوں آکھے، ایندی زندگی دی رات ہے آخری۔ ہݨ ستے دا نہ چم۔ ایکوں جگا چا، جگا کے سینہ چم، رووݨا ای تاں میݙو ݙیکھیں، بھیݨ دے پاسے ݙیکھ کے آہدے، میݙا جگر برداشت نہیں کریندا، میں ستے کوں جگاواں کیویں؟ اوں ویلے رنی ہے حسین دی بھیݨ، آکھیس، میݙا اللہ، جیڑھا ستے کوں نہیں جگیندا، دھمی کٹھے کوں کیویں چیسی؟ تیݙے ٻچڑے جیون۔ آکھیس، جیڑھا ستے کوں نہیں جگا سڳدا، فجر ویلے کٹھے کوں کیویں چیسی؟ تیݙے ٻچڑے جیون، تیݙے ٻچڑے جیون۔ جیڑھا ستے کوں نہیں جگیندا، دھمی کٹھے کوں کیویں چیسی؟ میں قربان تھی پوواں۔ بابا میݙی ماء پوشاکاں بݨائی ودی ہئی۔ میکوں آکھس، پیندا ونڄ تے لہیندا ونڄ۔ بابا میں آخری پوشاک پائی ہے۔ اللہ جنت نصیب کرے میݙے استاد مرحوم دے۔ اے انہاں دے لفظ ہن۔ بابا میں آخری پوشاک پائی ہے۔ میں پچھے، اماں، اے پوشاک ہے یا قرآن ہے؟ میکوں آکھس، اکبر، جݙاں دا دنیا تے آئے نا، روزانہ تیریاں پھوپھیاں دھمی آلی نماز پڑھے نا، میݙے کول آ کے ہک آیت قرآن دی لکھدیاں ہن۔ اڄ دھمی ویلے تیݙی وݙی پھپھی آئی ہے، روندی رہی ہے یا آیت قرآن دی لکھدی رہی ہے؟ بابا میݙی دید پئی ہے، لکھا ہویا، انا للہ و انا الیہ راجعون۔ بابا میں اذان پیا ݙیندا ہم، پھپھی میکوں دھمی دا مویا سمجھی ٻیٹھی ہئی۔ تہاݙے ٻچڑے جیون، تہاݙے ٻچڑے جیون۔ بابا میں اذان ݙیندا پیا ہمی، پھپھی میکوں دھمی دا مویا سمجھی ٻیٹھی ہئی۔ اتنے تائیں حسین اندر قدم رکھے، اکبر دی ماں۔ اے جو پتر کوں پوشاک پوائی وی، میکوں نہ ݙسیا؟ میں ایندا پیو ہم۔ بی بی آہدی، پوشاک میں پوائی ہے۔ توں پیو جو ہے، تساں پڳ ٻدھاؤ چا۔ حسین ہکل ماری، اماں فضہ ہر خیمے اچ اطلاع ݙے، حسین پتر کوں پڳ پیا ٻدھیندے۔ تہاݙے ٻچڑے جیون۔ فضہ ہر خیمے اچ اطلاع ݙتی ہے۔ ساریاں بیبیاں کٹھیاں تھئین۔ میں صدقے تھیواں، جیویں حسین پتر کوں پڳ ٻدھی ہے، سݨاواں۔ آہدا پیا چمی چھیکڑی واری مسلد دی، او کھڑا پتر کوں پڳ ٻدھواوے، او سہرے دی جا تے ٻچڑے دی کھڑا تات الحنا کولاوے۔ چمی چھیکڑی وار، چمی چھیکڑی واری مسلد دی، کھڑا پتر کوں پڳ ٻدھواوے۔ سہرے دی جا تے ٻچڑے دی کھڑا تات الحنا کولاوے۔ ایہو منظر ݙیکھ کے سیݨ معصومہ، او کھڑی بابے کوں سمجھاوے۔ آہدی اے توڑے ہݨ تاں کہیں کوں بھیڄ چا بابا، او جیڑھا نکھڑی کوں گھن آوے۔ تیݙے ٻچڑے جیون، میں تیݙا نوکر ہاں، توڑے ہݨ تاں کہیں کوں بھیڄ چا بابا، جیڑھا نکھڑی کوں گھن آوے۔ ٹر ونڄ میݙا لال۔ چند قدماں تے جوان ڳیا، کنڈ پچھوں ہکل آئی اے، ولا میں تیݙا ضعیف بابا۔ ہݨ رووݨے وے تاں مینوں ݙکھائے۔ اکبر آہدے بابا یا ٹورنا یا رونا۔ سید آہدے ٹر ونڄ میݙا لال، وعدہ کرینداں سݙیساں نہ۔ بھائی جان، ست یا نو ودعے لکھن علماء، حسین دے نال اکبر دے ٹر ونڄے آکھے، ولا میں ضعیف بابا۔ ستویں دفعہ اکبر واپس ولا آہدے، بابا یا ٹورنا یا رونا۔ سید آہدے اکبر ٹر ونڄ، وعدہ کرینداں سݙیساں نہ۔ چند قدماں تے جوان دا گھوڑا ڳیا ہے، فضہ لڑ کناں دا ہلائے، اکبر رکاب تے جھکا تھی۔ اکبر رکاب تے جھکا تھی ہے، پچھاں مڑ کے ݙٹھے، ضعیف بھرا ہے۔ ہک ہتھ اچ عصا ہے، ٻیا ہتھ باقر دی ماں دے مونڈھے تے رکھیا ہے۔ آہدا آہدے یکے جو ٹرے ویندے او، ݙسائی ونڄو خیمے کیویں لویندے۔ آہدے یکے جو ٹرے ویندے او، ݙسائی ونڄو خیمے کیویں لویندے۔ تہاݙے ٻچڑے جیون۔ میں تاں اتنا امیر ہاں، کہیں دو خط لکھاں، میݙے ہتھاں تے چھالے تھیندن۔ ٹر ڳیا حسین دا ٻچڑا، 11 قدماں تے جوان ڳئے آخری ویݨ۔ اکبر ݙٹھا ہے ضعیف پیو ہے، گھوڑے دے پچھوں بھڄدا آندے۔ آہدے بابا تساں آکھے سݙیساں نہ، ہݨ میݙے پچھوں کیوں آندے ہو؟ سید آہدے اکبر توں میں وانگ ضعیف ہوویں ہا، تیݙی وانگ تیݙا جوان پتر ہووے ہا۔ آہدے اکبر اوکوں موت ٹورے ہا، میں تیݙے صبر دا مل پاواں۔ تہاݙے ٻچڑے جیون، ٹر ونڄ میݙا لال، میدان اچ آئے حسین دا ٻچڑا۔ آخری ویݨ سوہݨی جنگ کیتی ہے بھائی جان۔ جنگ ودا کریندا ہک فقیر ہے جیڑھا اڳوں ول ہے۔ آہدے جوان جوانی دا واسطہ ای، برقع لہا زیارت کراں۔ ایویں برقعے لہیندا ہے، گھوڑے دی واڳ ای ولیندا ہے۔ ہولے ہولے آہدے، توں تاں رڄ کے ݙیکھ، میݙے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی ہے۔ صدقے تھیواں، میں تیݙا نوکر ہاں، توں تاں رڄ کے ݙیکھ۔ حسین میدان اچ آوے، ہک فقیر ہے جیڑھا ہائے جوان کر کے ودا روندے، آخری ویݨ۔ قریب آئے، فقیر، توں ہی کوئی جوان مرائی ودا ہیں۔ آہدے، میݙا نئیں جیندا ہئی، سوہݨا ٻہوں ہئی۔ آہدے، نشانیاں ملا۔ فقیر آہدے، پہلی نشانی سمند گھوڑے دا سوار ہئی۔ حسین آہدے، ہݨے چاچے سوار کیتے۔ آہدے، ݙوجھی نشانی گھوٹ ہئی یا گھوٹ دا سٻالا ضرور ہئی۔ شبیر آہدے، ہݨے چاچے ڳانا ٻدھا کے ٹورا ہے۔ شبیر آہدے، آ فقیر، اوں جوان دی لاش تے ڄلوں، اڳوں شبیر ہے، پچھوں فقیر ہے، رووݨا ہئی تاں میݙو ݙیکھے۔ بھائی جان، حسین پتر دی لاش تے آئے، قریب آ کے سر چا کے جھولی اچ پاتے سی۔ بوسہ گھنݨ دا ارادہ کیتے سی، ݙاڑھی چٹی تھی ڳئی ہئی۔ فقیر آہدے، رلے آیا ہیں، میکوں نہ ݙسیا جو اے تیݙا پتر ہے۔ شبیر فقیر آہدے، تیکوں کیویں پتہ لڳے جو اے میݙا پتر ہے؟ فقیر آہدے، رلے آیا ہیں، میں ݙیہدا آیاں، تیݙی ݙاڑھی کالی ہئی۔ آہدے، بوسہ ݙے کے سر اتے چئی، یکی جو چٹی تھی ڳئی ہے، تیݙا نئیں تاں کیندا ہے؟ سید آہدے، ہا فقیرا، اے میݙا پتر ہے، میں ایندا پیو ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ مرحوم مغفور ساݙے پیارے بھائی شاہ نواز خان دے مولا درجات بلند فرماوے۔ امام حسین بادشاہ انہاں دی قبر کوں روشن تے منور فرماون۔ بآواز بلند صلوات۔ ہݨ جناب دے سامݨے معزز مہمان انتہائی واجب الاحترام شہنشاہ فضائل و مصائب، بحر المصائب جناب عابد حسین خان الیانی صاحب پڑھدے پئے۔ انہاں توں بعد شہباز پاکستان انتہائی واجب الاحترام شہنشاہ